بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش انگو تالان انت گچین۔ گچین مراگش ءِ شاہی تبیں گوشداروکاں شما ہر جاہ و ہر کجا کہ گوانکی موجانی سرا مارا دلگوش ئے، اللہ شمارا جوڑ و دراہ و ڈڈ و وش بکنت۔ مئے گوں پاکیں ذوالجلال ءَ ہمے دعا انت۔ اے دیوان ءِ کارمستر انت جلیل احمد بلوچ، گوانکی موجانی سرا مئے توار ءَ کیپٹن نذیر حسین شنگ و تالان کنائینگ ءَ انت اور اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ انت۔ شرمنداں، ما شمارا حال بدیں کہ مروچی رمضان ءِ ماہ ءِ پنچمی روچ انت، 1442 ہجری انت، او بلکنا ما اپریل ءِ ماہ ءِ 18 تاریخ انت، 2021 ءِ سال انت۔ روچ مروچی یک شنبے ئیگ انت۔ شرمنداں، رمضان المبارک وتی اولی عشرہ ءَ گوں دیم پہ وتی منزل ءَ رہادگ انت و دیم پہ وتی منزل ءَ روان انت۔ شرمنداں، ما شمارا بگوشیں کہ رمضان روچگی ءِ ماہ انت۔ نہ ایوکا تن و شد ءِ ماہ انت، بلکنا ما کہ استیں لہتے چیزانی ہیالداری ءَ بکناں کہ روچگی ءِ وہدا ما کسا را بد مہ گوشیں، کسی پشتا چگل خوری مہ کنیں۔ ما نزانیں کہ اللہ تبارک و تعالی کجام بندہ وتی دوستیں۔ اگاں ما قصہ بیاریں کہ اگاں ما بگوشیں کہ بظاہراً یک مردمے و حراب انت، بلے آئی عملی عمل چون انت، تا آئی ءَ ما نزانیں، آئی ءَ را اللہ تبارک و تعالی زانتے۔ اگاں ما بچاریں، یکے ءَ را ما گوشاں کہ رمضان المبارک ءَ بدنی عمل انت، قولی عمل انت و مالی عمل انت۔ جی ہو، بدنی عمل بزاں روچگ انت۔ روچگ دپے ہما روچگ انت، تن انت، شد انت، چمے روچگ انت، گوشے روچگ انت۔ ایشی ءَ را ما گوشاں بدنی عمل۔ قولی عمل بزاں ذکر و اذکار کنگ انت۔ سبحان اللہ، الحمدللہ، ولا الہ الا اللہ، واللہ اکبر۔ نوں مالی عمل، سہمی کہ استیں مالی عمل گوشگ بیت، آئی ءَ را ما گوشاں خیرات دیگ، سکنات کنگ و بہر و بانگ کنگ۔ بلے ما بچاراں کہ دبوج ءِ وہداں اگاں مئے کرا یک وشیں تامے، شریں تامے استیں، گڑا دومی وتی کشے ہمساہگ ءَ را تاما ما بچاشینیں، دانکہ آ ہم تامے ہما، آئی ءَ را ہم یک تامے محسوس بہ بیتیں۔ بلے چوش کہ ما گندیں کہ انونیں زمانگ کہ استیں نیوگ ءِ، اگاں زمانگ ءِ نیوگانی توکا یا نیوگانی توکا انو کٹگ ءِ وہد و پاس انت و خاص کر مئے حد و حبیلاں ما بچاریں کہ دشت ءِ ہما ہند و دمگاں یا کہ شادی کور ءِ ہما ہند و دمگاں یا کہ تئی بلیدہ و تئی زامران ءِ ہما ہند و دمگاں یا کیچ ءِ ہند و دمگاں یا بالگتر ءِ ہند و دمگاں انو کٹگ ءِ باغات شریں وڑیا ول کشگ بوتگ انت۔ نوں اودا کٹگ بہ الفاظ دیگر ارے ریشیں۔ نوں ارے ریش پرچا گوشگ بی کہ تو چو ارے وڑا روگا ات، تو چو ارے وڑا پروگرام کتا، تو چو ارے وڑا کسیں چے کتا۔ نوں ہر بزگ بدنام ایں۔ نوں پرچا بدنام ایں؟ ایشی ءِ پشتا یک بلاہیں منطقے، یک بلاہیں قصہ ئے استیں۔ آنگو ما آہگ نہ لوٹیں، بلے ما بگوشیں کہ مرچی ما یک جستے کنگ لوٹیں۔ جی ہو، یکے ءَ را ما گوشاں بلوچی ءَ بانجی و دومی ءَ را ما گوشاں ہیرات۔ بانجی و ہیرات۔ و خاص کر مئے کیچ ءِ تہا یا کہ مئے زامران بیلٹ ءَ و اینگو مشہور ایں، اگہ یک مردمے کہ استیں کمکے چو نادلسری بکن، نوں مستریں مردم آئی ءَ را گوشی ہیرات۔ ترا چون انت؟ تو شریں ہیراتی ئے۔ نوں اے گپ کہ استیں گوشگ بیت۔ جی، نذیر ہم سک گوشیتیں، جاوید ہم سک گوشیتیں، ما ہم برے برے اے گپا جنیں۔ نوں اے ہیرات ءِ لفظی لغوی معنی کہ استیں انچو کہ ما گوشتگ ات کہ چیزانی بہر و بانگ کنگ۔ بزاں یک چیزے کہ تو آہرا ہیرات کنگ لوٹے، یک جاگہ چہ دومی جاگہ، یک لوگے چہ دومی لوگا، یک جاگہ چہ، یک بازارے چہ دومی بازار مردمان دیگ و آہانی زبان تہا یک تاشینی، یک چاشینی آرگ اور آہان یک تامے دیگ، ایشی ءَ را ما گوشاں کہ ہیرات۔ نوں شما مارا بگوشے کہ گوشاں کہ بانجی تبے و گندوک عوضے۔ نوں گندوک پرچہ عوضے اور بانجی پرچہ تبے؟ انوں لفظ بانجی و ہیرات توکا فرق و تفاوت چی ایں؟ اے بابت شما مارا گوشت کت کنے، شما مارا گوانک کت کنے۔ مئے ٹیلیفون نمبر انت باز ارزان، وتی دستا مپلت، وتی نرم و نازرکیں لنککاں۔ من ٹیلیفون نمبر 03172446760 ءِ سرا مارا گوانک کت کنے، دیوان ءِ توکا بہر ہم زور کت کنے اور مارا جست ءِ راستیں پسہ ہم دات کت کنے کہ ہیرات و بانجی کے توکا چے فرق و تپاوتے استیں۔ بدنی عمل، قولی عمل، مالی عمل، انچو کہ ما گوشتگ ات کہ بدنی عمل روچگ انت، قولی عمل زکات و ذکر و اذکار انت و مالی عمل بزاں خیرات انت۔ یک پربندے گوشداریں، پدا کائیں شمئے ٹیلیفوناں، شمئے کلوہاں، شمئے حالاں ہوار گیجیں۔ نوں یک شریں پربندے نعتیہ کلامے، پربند نعتیہ کلام ہم بوت۔ بوت کت کناں، قوالی ہم بوت کت کناں، بلے قوالی، نعت، منقبت، سوز، سلام یا نوحہ شمارا ہوش کنائینیت۔ نوں نوحہ چی ہی، مرثیہ چی ہی، سوز چی ہی، سلام چی ہی یا قوالی چی ہی یا نعت چی ہی؟ نعت لفظی لغوی معنی در نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم شانہ، بزاں شریں گفتارانا آئی ءَ را ما گوشاں کہ نعت۔ حمد ہمائی ءَ را گوشگ بیتیں کہ اللہ تبارک و تعالی توصیف و ثنا کنگ بیتیں۔ باقی بچتگاں آ دگہ سوز، سلام، نوحہ، مرثیہ، گڑا آہانا دیم ترا پر شمارا گوشیں گوں، بلے گوشداریں قوالی ءَ عاصم بلوچ ءِ توارا۔ مولا مہر درور درور مدینہ منور، مولا مہر درور درور، نصیبا کدی بی دیدار وشی۔ او نصیبا کدی بی دیدار وشی۔ زیارت نبی لوٹ زندگی، زیارت نبی لوٹ زندگی، سرجم بی بی بس بی بی شاد ہر کس، ہر کس۔ سرجم بی بی بس بی بی شاد ہر کس، ہر کس۔ وشی بنجا گنجانی درگاہ۔ وشی بنجا گنجانی درگاہ۔ گلیں مکہ ءِ گوات تما زند سوگات، مدینہ منور، گلاب مہر درور درور۔ سا رے رے سا، رے رے سا، رے رے سا، نی نی سا، سا رے رے سا، رے رے سا، رے رے سا۔ سا رے گا ما پا نی سا، سا سا نی، نی نی دا، دا دا پا، پا پا ما، سا سا نی نی دا دا پا پا ما، ما دا دا رے رے سا۔ سا رے سا سا نی سا، سا رے سا سا نی سا، سا رے سا، سا رے سا سا نی سا، سا رے سا سا نی سا، سا رے سا۔ پا دا پا ما، پا دا سا سا، پا دا پا ما، پا دا سا سا، پا دا پا ما، پا دا سا۔ نبیانی سردار میں رب وفادار، ہر کس ہدوکیں انعاماں گنوکیں۔ او نبیانی سردار میں رب وفادار، ہر کس ہدوکیں انعاماں گنوکیں۔ پر نور مہکان دل ندر و قربان، محمد رسول دلا میں قبول۔ او پر نور مہکان دل ندر و قربان، محمد رسول دلا میں قبول۔ نبیانی سردار میں رب وفادار، نبیانی سردار میں رب وفادار۔ ہر کس ہدوکیں انعاماں گنوکیں، ہر کس ہدوکیں انعاماں گنوکیں۔ پر نور مہکان دل ندر و قربان، پر نور مہکان دل ندر و قربان، محمد رسولیں دلا میں قبولیں، محمد رسولیں دلا میں قبولیں، محمد رسولیں دلا میں قبولیں، قبولیں۔ مدینہ منور، گلاب مہر درور درور۔ مدینہ منور، گلاب مہر درور درور۔ نصیبا کدی بی دیدار وشی۔ او نصیبا کدی بی دیدار وشی۔ زیارت نبی لوٹ زندگی، زیارت نبی لوٹ زندگی۔ سرجم بی بی بس بی بی شاد ہر کس، ہر کس۔ سرجم بی بی بس بی بی شاد ہر کس، ہر کس۔ وشی بنجا گنجانی درگاہ۔ وشی بنجا گنجانی درگاہ۔ گلیں مکہ ءِ گوات تما زند سوگات، مدینہ منور، گلاب مہر درور درور۔ وش اتکے گلیں ہمبلاں، مراگش گچین ءِ توکا ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ دیوان شنگ و تالان انت۔ گچین ءِ توکا مرچیگیں بزاں بہر ناکو وٹسپ دشتی ئیگ انت، بلے ناکو وٹسپ دشتی مرچی حاضر جاڑی و ساڑی نہ انت اور پمیشکا دیوان ءَ من ایوکا کنگا ہاں۔ تو پہلی لوٹیں چہ شما چے، ما قصہ کاریں کہ واب، یقیناً اقبال اسماعیل نویسیت کتاب چمگ 21 ءِ توکا تاکدیم 285 ءِ سرا، اقبال اسماعیل ءِ نوشتانک چو اے رنگا انت کہ شپ ءِ ساعت 12 بج ات۔ جمبراں مان شانتگ ات، سارتیں گواتے کشگا ات۔ من ڈن ءَ تحت سرا وپتگ اتوں کہ اناگہ منی چم نز بوتنت و من واب کپتوں۔ واب ءِ تہا من گنداں کہ من کوہانی توکا اوں، بلے منا تنا سک گپتگ۔ من آپ ءِ شوہازا اے کوہ و پرا کوہ بوتوں۔ پدا من یک مزنیں کوہے ءَ سر کپتوں، چم شانک دیان کت تاں دور دورا بازارے ہما گندگا اتک۔ من بازار ءِ نزیک ءَ شتوں، گنداں کہ اے بازار ءِ مردیں آدم وتی راستیں دست ءَ گڈگ و دور دیگا انت۔ من یکے ءَ جست کت کہ تو پرچا وتی دست ءَ گڈگ و دور دیگا ئے؟ منا پسہ ئے نہ دات۔ من داں سے رند ءَ جست کت کہ منا پسہ نہ رست۔ پدا من یک و دو دگہ جست کت، پدا ہم پسہ نہ رست۔ من کمو دیما شتوں، گنداں کہ جنیں آدمے وتی چکانی گٹا گرگا انت و کشگا انت۔ من یکے ءَ جست کت کہ تو پرچا وتی ہما چکا دست ءَ وت کشگا ئے؟ منا پسہ ئے نہ دات۔ گڑا من داں سے رند ءَ جست کت، منا پسہ نہ رست۔ منا تنا سک بے وار کتگ ات۔ من دیما شتوں۔ بازار ءَ کمو دیما گنداں کہ پیریں بلکے درچکے ءِ چیرا نشتگ و ہیسکگا انت۔ درچک ءِ چیرا دو بزاں مشک درتکگ ات۔ من بلک ءِ کرا شتوں، سلام و جوڑی و دروت و درہباتی ءَ پد جست کت، گلاس کج انت؟ من آپ وراں۔ بلک ءَ ہاموشی ءَ گوں منا، بزاں ہاموشی ءَ گوں منا گلاس دات۔ گڑا من مشک ءِ دپ دست ءَ کت پچ کنگ ءِ واستا، انچو کہ بلک ءَ گوشت، ایشاں مہ ور، اے ہون انت، آپ دومی مشک ءَ مان انت۔ یک برے من حیران و پریشان بوتوں و پدا من دومی مشک پچ کت و آپ وارت۔ پدا بلک ءِ کرا نشت و جست کت کہ تو پرچا گریوگا ئے، ہیسکارگا ئے؟ اے بازار ءِ مردم چونین انت؟ کسے وتی دستاں گڈگا انت و کسے وتی چک ءِ ہما گٹ ءِ گرگ و کشگا انت۔ بلک ءَ گوں پریاتے ءَ گوشت، اے منی بچاں، انچو من پد درہتوں و جمبر ءَ گرندگ بنا کت و ہور ءَ سر یلہ دات۔ محمد شفیع بلوچ توارا، جاڑ محمد جاڑ کے توارا اے وشیاں زیبداریں شما عارفانہ کلام اشکتنت۔ یقیناً شمئے تب وشنود بوت۔ صوفیانہ کلام، عارفانہ کلام، سوز، سلام، نوحہ، مرثیہ، ایشانی بابت دیمترا گپ و تران کنیں۔ بلے ما اوار گیجیں یک ٹیلیفونے کہ مئے گوما یکے جڑتہ اے دمانا اے ساہتا چارنے کہ چہ کجا چی گوما جڑتہ و چی گوشگ لوٹی۔ انچو کہ ما جستے کتگا کہ بانجی گوں حیرات ایشاں ہم بے ہیال مکنے و اے بابتا ہم گپ بجنے۔ بزاں رمضان المبارکہ سے چیز، سے عمل المی و اژدریاں۔ یکے بدنی عملیں، یکے دومی قولی عملیں و سہمی مالی عملیں۔ بدنی عمل بزاں روچگ انت، قولی عمل بزاں ذکر و اذکار انت اور مالی عمل بزاں خیرات و سکنات انت۔ نوں کائیں یک ٹیلیفونی گوما چارنے کے چہ کجا چی۔ جی ہلو، السلام علیکم۔ کے چہ کجا چی گوما جڑتگے؟ وعلیکم السلام سر، من شنکپا چہ جنید نور بلوچ گپاں۔ جی، وش و وشدل و وشنام باتے واجہ جنید نور چہ شاہی تمپا۔ جنید نور، توار ساپ و سلہی ءَ مرچی شمئے گوشانی ندریں؟ جی سر، ماشاءاللہ، انچو ساپ ایں، بالکل آپ وڑا ساپ ایں۔ اچھا، آپ۔ ماشاءاللہ۔ تو آپ نام مگر نہ روچی کے دپ آپ دم پدا۔ چش کنے شمئے زمانگ ءِ جنید؟ جی سر۔ جی، جنید، ما انچو کہ جست کتگ ات کہ بزاں یکے ءَ را ما گوشاں بانجی، ہمساہگ ءِ بانجیگ پہ تبے، او بانجیگ تبے، او گندوک عوضے۔ نوں اے وڑا ہم بلوچی ہما بتل، تل متل گپ گوشگ بوتگاں۔ بلے نوں تو منا ایشی ءَ را ڈسکرائب بکن یا ایشی ءَ را ڈیفائن بکن یا ایشی ءَ را بگشین کہ بانجیگ چی ہی او حیرات چی ہی؟ جی سر، باز وشیں جستے سر کہ بانجی سر ہمیں چیزیں کہ انو یکے چیزیں دنیا دانتے یا چک دانتے یا کوچے اگاں نہ دانتے گڑا پدا یہ مردم گوشی کہ مرچی پلانی بانجی تبے، ہمسایہ مطلب بانجی تبے۔ مطلب یہ بتل ہم کار۔ جی، شمئے لائن ڈراپ بوت و ٹیلیفون ہم شت چٹت۔ تو گپ جنگا ات ئے، بلے تئی گپانی گوما ما کجا حد تک تپاک کتگ ہے، کجا حد تک تپاک نہ کتگ ات۔ بلے اے سوال ایر ایں، اے سوال ءَ پر بریچے، جست بکنے، وتی پیریناں، وتی مستریناں، وتی کماشاں، وتی زانتکاراں، وتی شاعراں، وتی ادیباں، وتی ہما استاد محترماں چی کہ بانجیگ او تئی حیرات ءِ توکا فرق چی ایں؟ پرچہ کہ ریڈیو پاکستان تربت ءَ مارا اے جست کنگ بوتا، اے چیلنج و ٹاسک مارا دیگ بوتا، ایشی ءَ را مارا بگشینے، مارا مطمئن بکنے، گڑا ما پدا ریڈیو پاکستان تربت ءَ کہ استیں وتی پسہ دیاں۔ ہر کس کہ راستیں و تچکیں پسہ دات، گڑا آئی ءِ واسطہ یک خاصیں انعامے ما ریڈیو تربت ءَ ایر کنیں۔ ہر کس ءَ گندے زانت نا، آئی ءَ را گڑا ریڈیو تربت چے دنتیں؟ پروگرام دنتیں، آئی ءَ را کہ استیں پروگرام دنتیں، یک وشیں آفرے اور رمضان آفریں، رمضان آفرے واسطہ وتی حیال ءَ بورا بتاچینے، بروئے جہد بکنے، تگ و دو بکنے، دانکہ شمارا جستے راستیں پسہ دست بکپیت۔ ٹیلیفونی جوڑے تا چارنے کے چک کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، سر، یہ ٹیلیفون کم ڈراپ بو۔ جی، جی۔ سر، من جنید گپاں۔ جی، جی، بگوش جنید۔ سر کہ ہمسایگ ءِ بانجی تبے مطلب یک چیزے انو یا مردم یہ پدا اگاں تو یک روچے اگاں مریتے، پدا آ مردم گوشی کہ ہمسایگ ءِ بانجی تبے، ای بتل ہمدا کارمرز کنگ بوتا کہ یک چیزے تو یک مردمے دیے، گڑا پدا اگاں تو نہ دیے تے پدا مردم گوشی کہ ہمسایگ ءِ بانجی تبے۔ ٹھیک۔ سر، بانجی و خیرات توکا باز فرق ہستیں۔ آ مطلب خیرات آئی ہر کس دیگ بیتیں۔ جی۔ آ نو یک چیزے اللہ نام تو خیرات کنے، صدقہ کنے، گڑا آ چیز ہر کس دیگ بیتیں۔ ٹھیک ہے۔ اور بانجی سر ہر کس دیگ نہ بیتیں کہ پرچا بانجی کہ ہما مردم تو دیے کہ آ مردم تو جنید، بانجی، جی، دلگوش کا منی گپا۔ ہاں۔ بانجی چو ہاسیں وہدی ءَ کہ استیں بانجیگ دیگ بیتیں، بالفرض پاسے تو یک بانجی کو تو بزاں ونڈ ونڈ کو تو گیشینت، یا پاپائے سرا یا نیم نیم کلو سرا، نیم نیم سیر سرا یا سیر سیر سرا یا دو دو سیر سرا کہ تو گیشینتاں۔ اے خاصیں وہدی ءَ کشگ و ہیرات، ہیرات و ہیراتیں۔ نوں اے ہم یک ہیراتے گوشگ بہ بیتیں۔ نوں ایشی ءَ گوں ہیرات توکا فرق و تفاوت چی ایں؟ ہمے ایشی ءَ بگشیں۔ سر، اے ہیرات گوشگ نہ بیت، پرچہ ایشی تو ہما مردمان دیے کہ آ مردم تی خاصیں مردمان تو آ زانے، اور آ تو پہچانے گڑا ہما مردم تو ارشاد دیے۔ بلے ما اے وڑا کہ بتل گوشگ بوتا، جنید جان، اے وڑا بتل گوشگ بوتا کہ بزاں پسے ونگیں یا پادے گو دستے گوشتیں، ہما کہ شریں بنگیں گوشتاں، نو آہانا کہ استیں تو تبے مردمان دیے۔ نو آ کہ چو منی امریشے، غریبی و واری و بزکاری، ہچ وڑیں چیہے نیستے۔ نو تو ایشی ہر کسے ہما ہڈ و چباں دیے۔ ادا اے وڑا گوشگ بی کہ ہمساہگے بانجی پہ تبے۔ جی ہاں، استاد، ہمے وڑ گوشگ بی۔ جی، جی، لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے دیوان تہا بہر زورگے۔ بلے اے جست اگہ تنا گیشتر۔ ماشاءاللہ۔ جی۔ تو ماشاءاللہ نیم گھنٹہ پروگرام کائے، مارا ہچ میسج نہ کہ نیم گھنٹہ چون گوزن کہ ماشاءاللہ پروگرام باز ڈولدار کتا، تئی گپ ترانا مارا باز وشی بی کہ اے رمضان شریف ماہ تئی وڑیں استاد زانتکار دام مئے واسطہ پروگرام کنن، باز تئی لک منت۔ جی، شمئے وتی لائقیں دوستدارگ ء گوشدارگ ء آہگ ء گوں ما ہمراہداری کنگ ء۔ گڑا ما بگل ء بگل بوتوں، ٹال ء ٹال بوتوں، بگل ٹال کتاں۔ نوں برے برے کہ یکے نے کہ ستا و توسیپ اگاں۔ اور ہر وہد ء گوشی کہ مردمارا سکین بدے، دلبڈی بکن، آئی ء را دلبڈی بدے۔ چہ جاہے کہ آ ردیں، غلطیں، زانت یا کہ نہ زانتیں، پدا ہم آئی ء کستیں دلبڈی بکن۔ اور پرچہ کہ دلبڈی یک انسانے دل ء خوش کنگ ء چہ اللہ تبارک و تعالی آئی ء توکا قوت مدافعت مان کن، آئی ء را کستیں ترقی و دیمروی دنتیں۔ اور شمئے دلبڈی و سکین ہر وہدا گوں ما گوناں گوں، یقین بزاں کہ مئے دل ڈڈ بی، گڑا دیمترا ما شرانچی شرتریں پروگرام ہم دیوان ء توکا کناں، مراگش ہم کناں۔ یک ٹیلیفونی ہوار گیجیں، چارنے کہ چہ کجا چہ گوں ما جڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، واجہ تو جوڑ جوڑ وش ئے؟ جی، بالکل ما وش جوڑ برابر انت، تئی شریں نام ہم زانت کنیں۔ اللہ ترا واجہ وش کن، ماسٹر دل جان واجہ۔ ماسٹر دل جان، اسکول پچاں بنداں؟ جی، اسکول واجہ بند نہ، اسکول نی پچاں، ما ایگزام داتا۔ اچھا، بلے، بلے، گڑا ما گڑا مئے گونڈو گوں گوما پجیا واب ہاں بلکنا۔ گڑا گونڈو یار مجھے اس کو کہ اسکول پچاں بنداں، گوشی بنداں۔ بند نیا واجہ، اسکول پچاں، ما وانینگا ہاں۔ وانینگا ہے، زبردست۔ جی، جی، ماسٹر دل جان، ماسٹر دل جان رضا بالگتری، شما مارا بگوشے کہ بانجی و ہیرات توکا فرق چی ہے؟ وہد کم ہے۔ اچھا، بانجی واجہ ہما چیزیں کہ یکی دیگی را پہ تب و واہگ جنتے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ او ہیرات تو آ ہیرات تو اللہ ہیرات کہ اللہ پاک واسطہ کہ ہیرات کن۔ اے وہ یک تب، یکی را وش بھی دنتے، یکی را وش بھی نہ دنتے۔ جی، جی۔ آئی را بدا، آئی را بدا، یکی دیمی یعنی تب و وشی ہے۔ اچھا، تب و وشی۔ صرف تب و وشی ہے فرق ہے۔ اچھا، تب و ہیرات تو اللہ پاک ہیرات ہے۔ جی، جی، جی۔ گڑا تو کدی برے بانجی منا دیے کہ تئی تب پما وش بھی۔ ہاں، جی۔ اے وجہ ایشی کہ آ ٹیم کہ منی دلا را خواہش بی، ما انشاءاللہ وتی بانجی گتی گوں راہ دی تئی واسطہ۔ باریں تئی دلا کدی برے خواہش بی۔ بلے خیر سلامت باتے، وشدل باتے، آہگے گوں ما ہمراہداری کنگے لک منت وار۔ رمضان روچیگاں شما چون گندگا ہے اے سالی، اے رندی؟ اللہ تی خیر وجہ پچنا انشاءاللہ۔ جی ہاں۔ جی۔ میں وجہ اگا نکے یا اگا رسول بخش پنجگوری یک شریں، یعنی صوتی بکن یستیں۔ جی۔ نعتے۔ نعتے، ٹھیک ہے۔ بلکہ شمے اسٹوڈیو موجود ہستیں۔ جی، جی، ما چارنے کا بوت کرتے گوشانے نہ دویتے۔ جی، جی۔ کجام ہے؟ مہربانی، باز لک منت۔ نظیر ہستیں گندے؟ جی۔ ہاں، بریں گپ جا۔ جی، کجام ہے؟ چون گوشیتی؟ چون گوشیتی؟ شاہ محمد لقب مصطفی۔ شاہ محمد لقب مصطفی۔ ہاں۔ ہمیں وڑی گوشی۔ لقب مصطفی۔ واہ، واہ، واہ۔ شاہ محمد لقب مصطفی۔ نور محمد۔ ہمیں وڑا، ہمیں وڑا، ہمیں وڑا، ہمیں وڑا، ہمیں وڑا بداری، ہمیں وڑا بداری۔ جی، دیوان ءِ وہد ءُ پاس وتی گڈی سیمسر ءَ سر بوگ ءَ انت۔ نازش مارا یات کنگ ءَ گوشیں کہ منی مہروانیں استاد، بانجی، جی آؤ۔ ہما چیزیں کہ یک نوکیں تامے کہ لوگے ءَ جوڑ بیتیں، گڑا دومی ہمساہگ ءَ را دیگ بیتیں۔ نزانی ہمے وڑیں یا کہ اناں۔ لک منت وار، استاد گوشی کہ شمئے گوں دل ءِ جہلانکاں منت واریں۔ دشت رگت وٹ بازار ءَ مئے کسان کریم گوں ما ہمراہداری کنگ ءَ۔